ٹرک دی باڈی تلے لڳ ڳئی ہے۔ اے روڈ ٹٹے پئے نے، کہیں ݙیکھݨ والا کائنی، نہ کہیں سݨݨ والا ہے۔ السلام علیکم سنگت دا نیاز مند، میں کے جے اکبر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ تہاکوں میں ݙکھیندا پیاں گھٹ دے نال، جیویں کہ اس کر اے حالات خراب ہن روڈ دے۔ تے ݙیکھو بالکل ٹرک ڈھٹھا کھڑے وے، اللہ معاف کرے۔ اتھ کر روز دے روز جیڑھے نا ٹرالے اتھ کر کلٹی تھی پمدن۔ ڈرائیوریں احباب دے اڳوں یار ساݙی ریکویسٹ ہے یار، تہاݙے نکے نکے ٻال ہن، تساں اتھ کر آ تے اللہ دے ٻانھے آ تے کھڑ ویندے وے، پھس ویندے وے، کہیں ویلے ٹرک ڈھہہ پمدن۔ یار کجھ ٻالیں دے منہ کوں ݙیکھو، اپݨے آپ دی ذلالت کوں ݙیکھو۔ ݙیکھو اتھ کر شودا او پھتھا کھڑے، ہݨ ڈھہݨ دا کوئی پتہ کائنی دا، کئی وقت ویلا کائنی۔ کئی ویلے ایݙوں ایݙے پاݨی ہے، سکݨ اچ نہیں پیا آندا، یکا کچا ہے۔ اللہ معاف کرے، چاڑھیے لاہیے، کجھ تاں بندہ مہربانی کریندے۔ کر بھائی سٹارٹ موٹر سائیکل۔ سنگت دی بھیݨ کوں ایہو لڳدا، وݙوان لڳدا۔ سنگت ݙیکھو میرا موٹر سائیکل ڈرک پیا ڳئے تے باقی ݙیکھو۔ ہاں، ݙیکھو ٹرک دے حالات ݙیکھو، بالکل الٹیا کھڑے وے۔ مہربانی کریسو، اپݨے جیڑھے نا رستے انٹرچینج توں آ ڳئے کرو، خدا دا ناں منیا کرو یار ڈرائیورو، حالات وݙے ابتر تھئے کھڑن۔ اگر اے ہݨ ڈھہہ پمدے تاں کتنی نقصان ہے مالکیں دا وی، تہاݙا وی، تے ݙیہاڑی وی تہاݙی ضائع تھی ڳئی تے بھاویں تنخواہ تے ہوسو۔ تے لہذا ساݙی ڳالھ کرݨ دا مقصد اے ہے تے اپݨی جان دی حفاظت خود کیتا کرو، تہاݙے نکے نکے ٻال ہن۔ ݙیکھو ہݨ اے ٹرک دا کئی پتہ کائنی ڈھہݨ دا۔ اساں قدرتی آندے پئے ہاسے، ݙر کول کھڑ تھئے ہیں۔ ݙیکھو سواریاں پچھوں کھڑین تھیاں۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ اے بݨیندا، ݙیکھو سائیں، اے بݨیندا ویڈیو۔ ہاں، توں موٹر سائیکل ٹھیک جو۔ جی سائیں، اے ویڈیو کیا سائیں؟ صحیح ہے، جوان ہتھ ٻدھی کھڑن۔ ݙیکھو ٹرک دی باڈی تلے لڳ ڳئی ہے۔ ݙیکھو ٹرک دی باڈی بالکل تلے لڳ ڳئی ہے، حالات بالکل ابتر ہے۔ اتوں انٹرچینج کنوں آئے کرو، میں پچھوں دھکا کھاݨ ݙیساں رکشے والے کوں۔ تے باقی ݙیکھو، ݙیکھو کیا صورتحال چلدا پئے۔ حضرات بھائی جان ٻیٹھن تے ہوٹل تے، انہیں کول پچھسوں بھئی اتھ کر رستہ جو خراب ہے، ڈرائیوریں کوں کیا آکھݨا چاہسو؟ استاد جی، ڈرائیور جیڑھا نا خود اپݨی غلطی ہے، او جیڑھا نا گݙی جیڑھا نا صحیح نہیں لائی، جیڑھا نا غلط لائی ہے، ہیں ڳالھ جیڑھا نا گݙی ڈھہہ ڳئی ہے۔ اچھا۔ باقی ساݙی حکومت جیڑھا نا سارے نہیں سݨدی پئی، جنہیں لوکاں کوں پیسے ݙتی کھڑی ہے، او جیڑھا نا آکڑے ودے نا۔ جی۔ تے غریب لوک جیڑھا نا مردے پئے نا۔ تے پچھݨ والا کوئی وی کائنی، ظلم تھیندے پئن، ناجائزاں تھیندیاں پئن۔ اے رستے دے بارے کجھ آکھݨا چاہسو؟ جی، جی، رستہ بہت خراب ہے، عوام پریشان ہے بڑے زور دی۔ جی۔ بڑے پریشانی تھیندی پئی ہے۔ جی۔ مہربانی کریں، رستہ بݨواویں۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ ݙیکھو معزز حضرات ہن، انہیں دی ڳالھ کوں تساں شیئر کریسو، مریم نواز صاحبہ تک پڄیسو، کیونکہ ساݙے اے آکھو معزز ہن، ہیں ٹائم چٹی ݙاڑھی ہے ماشاءاللہ۔ بابا ظلم تھیندے پئن بابا، جی۔ ظلم تھیندے پئن۔ اے 6 مہینے تھی ڳئے روڈ ٹٹے پئن، کہیں ݙیکھݨ والا کائنی، نہ کہیں سݨݨ والا ہے۔ جیڑھے لوک 10، 10، 20، 20 لکھ گھدی ودن، او تاں آکڑے ودن۔ جنہیں غریبیں کول کائنی، او تاں گݙی تے چڑھے ودن تے سائیکل چھکی ودن۔ کہیں مہربانی کر مریم صاحبہ، ایہو جلدی روڈ بݨوا۔ ہائے ہائے۔ تے مریم نواز صاحبہ، سرائیکی عوام دی، مریم نواز صاحبہ تیں آواز سݨ، سرائیکی عوام دی دھاڑ سݨ مریم نواز صاحبہ۔ ݙیکھو کیا اس گر صورتحال چلدا کھڑے، ہر گݙی آ تے پھس ویندی ہے، عوام پریشان ہے، کوئی ایمرجنسی تھی ویندی ہے تاں عوام ݙاڈھی پریشان تھیندی ہے۔ لہذا ایں ویڈیو کوں شیئر کریسو، مریم نواز صاحبہ تک پڄیسو تے باقی سنگت، السلام علیکم۔